Солонабати аз ҳосили функсияст. Мисоли 360 ёкнем се намуди саволҳомо якҷоя овардам. Ҳамаш ба якдигар монанд аст. Барои ниҳоят кор кардан бояд як чизе ба хотир биёрем, қоидаро. Албатта қоида чӣ буд? Агар мо функсия дошта бошем ва а зарби x дараҷаи n. Дар инҷо a ягон рақам аст, x дараҷаи n ҳам ягон дараҷа бошад. Ҳосили инро мо чӣ хел мегирем? Ҳосила медонем ки муайян навишта мешавад. Ин чӣ мешавад? a-ро намерасем зарби n зарби x дараҷаи n минуси 1. Бояд ҳамин хел кор кунем, яъне a зарби n дараҷа якта поён меравад ва дараҷаро якта кам мекунем. Яъне дараҷаи поён дараҷаро якта кам мекунем. Баъд ҳамин ҳосили функсия мешавад. Барои мисоли мо بیایید خیلی ببینیم نگاه کنید a ما در اینجا 2 است x درجه 5 حاصل این فونکسیون به چی برابر میشود 2 رو نمیرسیم ضرب 5 ضرب x در یک تا کم کنیم درجه رو 4 میشود یعنی ما کوتاه 10 ضرب x درجه 4 نوشته میتوانیم مثال نوبتی هم نگاه کنیم چی است 5x کوب حاصل این فونکسیون چی میشود 5 رو نمیرسیم 3 درجه با پایین میره x در یک درجه کم میشود 2 میشود 3 مینوس 1 2 و این چی میشه 15x کوادرات 371 minus 4 ضرب x درجه 6 حاصل این فونکسیون به چی برابر میشود minus 4 رو نمیرسیم ضرب درجه رو با پایین میگیریم ضرب x درجه رو یکتا کم میکنیم 5 این میشود minus 24 x در درجه 5 است سوالی نوبتی و پیشین مانند است. اکنون در اینجا مینوس هست باید دقت کنیم باز هم قاعده رو باید استفاده بریم اگر باید بر تکرار کنیم اگر ما فونکسی داشته باشیم ضرب x درجه n حاصل این فونکسیون به چی برابر می شود a رو نمیرسیم ضرب درجه میکنیم ضرب x درجه یکتا کم میکنیم اکنون در این مثال ما درجه ما مینوس هست حاصل این فونکسیون به چی برابر می شود مینوس 3 نمیرسیم درجه با پایین میرود که مینوس 2 است ضرب x اکنون مینوس 2 مینوس 1 یکتا کم کنیم این مینوس 3 می شود و باید دقت کنیم مینوس 3 ضرب مینوس 2 این 6 می شود ضرب x درجه مینوس 3 یعنی 6 x درجه مینوس 3 است 373 باز هم خیلی حاصل این فونکسیون به چی برابر میشه مینوس 6 مینوس 4 درجه با پایین میرود ضرب x درجه یکتا کم میکنیم یعنی مینوس 4 مینوس 1 این باید 24 x درجه مینوس 1 مینوس 5 برابر میشود 374 حاصل این فونکسیون به چی برابر میشود مینوس 9 درجه با پایین مینوس 5 مینوس 5 x درجه مینوس 6 و این چی برابر 45 x درجه مینوس 6 برابر می شود 375 تا 300 با سوای پیشین مانند است لیکن اکنون بین این x ها بینشون جمع مینوس است وقتی ما حالت رو داریم هر یکتاش رو علایده باید کار کنیم بیاین خیلی 375 رو نشان دیم قدم با قدم بعد دیگرش همین می شود بین مانند می شود فونکسی داریم اکنون بینش رو پلوس می‌بینید هر یکتاش رو علایده کار میکنیم حاصل این فونکسی چه خیلی گفته بودیم مینوس 2 درجه پایین میرود x درجه یکتا کم میکنیم یکم رو حل کردیم بعد مینوس رو می‌بینیم اکنون حاصل x این درجه 1 است همان وقت با 1 برابر است این رو باید ایجاد کنیم یا مثال کار کنیم ایجاد میشه 5 اگر وقتی که اعضای ما bx باشد حاصل اون هم وقت با 9 برابر است اگر این رو مساوی کنیم چی میشود مینوس 4 x درجه 1 نوشتن شرط نیست مینوس 1 یعنی مینوس 4x مینوس 1 هم میشود 376 رو بینیم مثلا 376 رو در اینجا کار کنیم حاصل این فونکسیون به چی برابر میشود 5 ضرب درجه با پایین x درجه 2 میشود جمع 2x این وقت با 2 برابر است شما این رو با هم قاعده این 2x درجه 1 میشود یک پایین رود x درجه 9 میشود به همون خودش میشود وقتی شما که 5x در x باشد حاصلش هم وقت به همون عدد فقط برابر است x نیست میشود مینوس 8 عددی بوتون است حاصله آن 0 است و اگر می‌بینیم 15x کوادرات جمع 2 میشود آخرین مثال هم اگر 377 قدم به قدم کار کنیم حاصله این فونکسیون به چی برابر میشود عدد یک 0 میشود مینوس 3x 4x پایین فقط به حاصلش به عدد برابر یعنی مینوس 3 خودش میشود جمع 4 ضرب 5x درجه 4 میشه اگر ما این رو ساده کنیم این چی میشه مینوس 3 جمع 20x در درجه 4 مینوس 3 جمع 20 این ده میشود 3 مثال نوبتی اکنون قیمت حاصل فونکسیون رو در نقطه می‌بینیم یعنی حاصلش رو اول می‌یابیم
و جوی x مینوس 2 رو قیمتش رو میابیم. مثلا 378 حاصل فونکسیون رو اول یابیم. این به چی برابر میشود؟ 9 من یک بار اگر کار کنم 9x کوادرات مینوس 9 میشود. اکنون جوی x شما باید مینوس 2 رو مانید، چون که سوال همون رو میپرسد. جوی x اکنون مینوس 2 رو مانیم. اگر مینوس 2 این میشود 9 مینوس 2 در کوادرات مینوس 9 و این به چی برابر میشود؟ 436 مینوس 9 این به 27 برابر میشود. 379 حاصلش رو اگر من در اینجا کار کنم یک بار در تگش کار کنم حاصلش میشه مینوس 8x درجه 3 یک بار کار کردم مینوس 9x کوادرات. اکنون جوی x شما باید مینوس 1 رو مونه. اگر مینوس 1 رو مونه چی میشود؟ حاصل من در مینوس 1 این میشه مینوس 8 مینوس 1 در درجه 3 مینوس 9 ضرب 1 درجه 2 و این را اگر ما 8 9 مینوس 1 میشود. جواب ما ترک کرده میتونیم به مینوس 1 برابر است. سوالی آخران با سمخ سوال حاصلش را اگر گیریم 380 حاصل فونکسیون 1 مینوس 10 x جمع 12 x کوادرات میشود. اکنون جوی x من باید مینوس 3 رو مونم. حاصل ما در نقطه مینوس 3 این میشود 1 مینوس 10 مینوس 10 ضرب مینوس 30 پلوس 3 میشود. یک بار نویسم مینوس 3 که دارم 9 میشود 9 ضرب 12 90 108 میشه جمع 108 و این چی برابر میشود؟ 130 139 برابر میشود. مثال نوی فونکسیون داده شده است ریشه مثبت مدلی وقتی حاصل به 9 برابر است ریشه مثبت رو یابید نکنید. یعنی شما باید چیکار کنید؟ اول همین مثال حاصلش رو یابید. این حاصل این به چی برابر میشه؟ اگر یک بار کنیم x کوادرات مینوس 4 حاصلش همین است. بعد همین حاصل رو ما باید x رو به 9 باید برابر کنیم و ریشه هاش رو. این ریشه مدل کوادراتی است. یک بار اگر کنیم ریشه هاش پلوس مینوس 2 میشه. لیکن از ما میخواد که ریشه مثبت یعنی فقط پلوس 2 رو انتخاب کنیم. مینوس 2 رو به نظر نمیگیریم. 382 باز همین نمود سوال حاصلش رو اگر یابیم این به چی برابر میشه؟ x کوادرات مینوس 9 یک بار کار کردم. اگر حاصل رو به 9 برابر کنم یعنی x کوادرات مینوس 9 برابر 9 از اینجا x برابر میشه با پلوس مینوس 3. از اینجا ماشین ریشه منفی فقط مینوس 3 شده میتواند. دو مثال نوبتی فونکسیون باز داده شده است ریشه مثبت. تصور پیش نمونند است 383 چیکار میکنیم؟ اول حاصل رو یابیم. حاصل به چی برابر؟ یک بار اگر کار کنم x کوادرات مینوس 1 بعد اگر اینجا سوالش نش ممکن چه حاصل رو ببینید یک بار اینجا نشون میدم. یعنی حاصل چه با قاعده پیشنهاد تقسیم 3 من دارم ضرب 3 x رو کم میشود مینوس 1 و این رو اگر مساوی 3 بسیم x کوادرات مینوس 1 میشود و از اینجا به 9 برابر میکنم این رو x کوادرات مینوس 1 برابر از اینجا دو تا ریشه است پلوس مینوس 1 از مطمئن ریشه مثبت فقط 1 است. مثال نوبتی 384 اکنون در اینجا کمتر دیگر است. ما به 9 برابریم به مینوس 1 تقسیم 4 برابر میکنم و بعد ریشه ها رو میبینیم. در اینجا حاصلش رو میبینیم. حاصل چی میکنیم؟ ما این فونکسیون رو این نوشته میتونیم قدم با قدمشون x جمع 1 درجه مینوس 1 نوشته میتونیم. بعد برای اینجا قاعده های حاصل رو باید به خاطر بیاریم. من در کانال یک درس علایده درباره حاصل کردم اونها رو تفتیش کرده میتونید درباره حاصل چه باید حاصلش رو گیریم از اونجا ببینید. من اگر در اینجا یک رو کار کنم این برابر میشه مینوس 1 x جمع 1 درجه مینوس 2 یعنی این به چی برابر میشود؟ مینوس 1 تقسیم x جمع 1 در کوادرات یک بار نوشته میتونم و همین رو من باید برابر مینوس 1 تقسیم 4 کنم. از روی دو شده مینوس 1 تقسیم 4 برابر کرده میتوانم. اکنون از من چی میپرسد؟ ریشه مثبت. اکنون نیا کنیم مدل مینوس 1 مینوس 1 در اطراف نیا کنیم صورت ها مینوس 1 مینوس 1 مخرج ها x جمع 1 در کوادرات باید برابر باشند اگر اینها برابری باشند و از اینجا که من هر دو روش رو ریشه‌اش رو گیرم x جمع 1 میشد پلوس مینوس 2 و از اینجا x های من چی میشود؟ یکی از x من این مینوس 3 میشود دیگرش باشد 1 میشود و از من چی میپرسد؟ من یک بار کار کردم مدل رو ریشه مثبت و در اینجا فقط 1 است. 385 اول باید حاصلش رو گیریم. هم به سوال پیش نمونند است. بیاین یک بار حاصلش رو گیریم 385 رو. این چی میشد؟ حاصله اگر ما فونکسیون رو دیگر نویسم
4 ضرب x درجه 2 مینوس 1 بعد حاصل این به چی برابر می شود؟ مینوس 4 x مینوس 2 در درجه مینوس 2 می شود و این رو ما نمیشه مینوس 4 درجه x مینوس 2 در درجه کوادرات. من اینجا کلی درجه رو استفاده برده ایستادم و همین چی میگه؟ برابر کنن به مینوس 1 تقسیم 25 برابر مینوس 1 تقسیم 25. اکنون من چیکار می‌کنم؟ اگر من 4 رو به مخرج گیرم، اگر من دیگر نویسم 4 رو به این طرف گیرم، این میشه مینوس 1 تقسیم x مینوس 2 در کوادرات، این میشه مینوس 1 تقسیم 100. نگاه کنید برای برابر شدن x مینوس 2 در کوادرات باید برابر 100 شود. از اینجا x مینوس 2 برابر پلس مینوس 10 هست. از اینجا دو تا x دارم، x من برابر 12 است یا x من برابر مینوس 8 است. از من چون ریشه منفی فقط مینوس 8 است. برای 386 کار کردن جای بسیار ندارم. خب بیاین در اینجا کار کنم، یک جا با خودم تشکیل کنم. 16 تقسیم x جمع 3 رو یک بار نویسم. چه نوشته میتونم؟ 386 16 x جمع 3 درجه مینوس 1. این حاصل این به چی برابر میشود؟ مینوس 16 x در درجه 3 مینوس 2 می شود و این رو باید بر مینوس 925 کنم. کمتر وقتی بسیار میگیرد. خیلی کار کنیم. مینوس 925 مینوس 1 تقسیم 4 نوشته میتونم، یعنی مینوس 16 یک بار کار کردم x جمع 3 در کوادرات مینوس 9 مینوس 1 تقسیم 4 می نویسم و این می شود x جمع 3 در کوادرات یک بار کار 64 x جمع 3 برابر پلس مینوس 8. از اینجا از مجموع ریشه مثبت برای ریشه مثبت این 5 می شود. تفتیش کرده میتونم بخشش جان کم بود در اینجا برای این کار کردم. البته کردن نکر سوال کنم. 387 مدلی رسنده به گرافیکی همین فونکسیون در نقطه 9 یابه. برای مدلی خطای رسنده یافتم یک کاری شما کردن این حاصله رو یافتم. حاصل فونکسیون رو میگم این میشد 3x کوادرات مینوس 2. تا حاصل رو یافتم. اول پیزن باید به خاطر بیارم خطای رسنده چیکار بودن؟ خطای رسنده مدلشون یعنی نقطه اگر x0 y0 ما یافته میتونیم دو یک نقطه داده باید شده باشد. x0 اگر 0 باشه y0 همین نقطه رو گیره در فونکسیون این میشود 0 y هم 0 است. یعنی در نقطه 0 و 0 این چی میشد؟ y مینوس y0 کوفیشنت x مینوس x0 مدلی خطای رسنده همین یافته میشود. باز در ما y0 x0 داده شده است، فقط ما همین کوفیشنت x رو m رو باید یابیم. برای m رو یافتن ما باید حاصل رو گیریم، حاصل فونکسیون رو گرفتیم. بعد جای x نقطه داده شده رو میمونه این میشود چند 3 ضرب 0 در کوادرات مینوس 2 که اون به مینوس 2 برابر است، یعنی کوفیشنت x به مینوس 2 برابر است. بعد همین نقطه رو میمونه این چی میشود؟ y مینوس 9 که 9 است ما یافتیم مینوس 2 x مینوس 9. اکنون ساده کنیم مینوس 2x جمع 9 یعنی مینوس 2x میشود معادل شما. بیاین خیلی باید کار کنیم دیگر نوع سوال رو. برای معادل خط رسنده رو یافتن ما باید این فرمول استفاده بریم. هم وقت نویسیم شما چی دکار x0 y0 x0 داده شده است y0 برای یافتن شما میگیرید 2 رو در معادلتون میمونه. چی میشود اگر من 2 رو جای x مونم این میشود 9 تا نقطه شما یافتین. اکنون شما باید کوفیشنت x رو یابین m رو یابین. برای آن رو یافتن شما باید حاصله فونکسیون رو گیرید این میشود 4x. بعد جای x شما باید 2 رو مونید 4 ضرب 2 این 8 میشود یعنی کوفیشنت x شما 8. بیاین نقطه را مونیم y مینوس 9 8 x مینوس 2 y برابر 8x مینوس 16. این است جواب شما. 389 باز باید سوال پیش نمونند است. مدل خط رسنده رو باید یابیم. بیاین مدلش رو نویسم. اکنون x0 y0 داده شده x0 داده شده است. برای y0 یافتن شما می 1 رو بیارید در مدل مونید در همین فونکسیون این میشه 12 مینوس 9 میشود. تا این رو یافتین. اکنون شما باید m رو یابیم. برای m رو یافتن شما باید حاصل اول گیریم. حاصلش چی میشد؟ مینوس 6x. بعد
این کوفیسیانت اختیارسنده این در اصل در نقطه یک مینوس 6 ضرب 1 در قوسین مینوس 6 یعنی اما هم یافتیم. اکنون بیایم جلوگیری کنیم y مینوس 9 مینوس 6 x مینوس 1 ساده کنیم y مینوس 9 مینوس 6 x جمعی 6 اکنون مینوس 9 رو به طرفی راست گیریم y رو مینوس 6 x جمعی 15 یعنی 15 مینوس 6 یک است جواب. نقطه کریتیکی و درجه کریتیکی و اکستریم میگویند کدام نقطه هستند. این نمونه سوال شما اول باید ریشه ها رو یابیم البته حاصل رو گیریم بعد ریشه های حاصل رو باید یابیم. همین است نقطه کریتیکی همین چی هست. یعنی بیاین حاصله 390 رو گیریم فونکسیون داشته است حاصله آن و چی برابر است 2x مینوس 4 تا حاصلش رو یافتیم. اکنون من باید ریشه همین حاصله رو یابم. این میشود 2x مینوس 4 برابر 9 میکنم x برابر 2 است. یعنی نقطه کریتیکی من برای این فونکسیون این 2 است. دیگر سوال رو کنم 391 چی داشته است فونکسیون نقطه کریتیکی میگوید فونکسیون رو حاصلش رو میابیم این میشود در x جمعی ده بعد ما باید ریشه همین رو یابیم یعنی همین چی رو با 9 برابر میکنیم و این میشود x برابر مینوس 1 نقطه کریتیکی ما مینوس 1 است. نقطه کریتیکی بعد نیابیم 393 چون نقطه اکستریم فونکسیون یعنی هرشون یک چنین بعد باز کتابو کریتیکی میگن بعضشون اکستریم میگن یک منطقشون همش یک خیل میابیم. 392 رو اگر کار کنیم اول شما حاصله فونکسیون رو یابیم این میشود 18 مینوس 6x بعد شما باید ریشه همین رو یابیم این چی میشود 18 مینوس 6x برابر 9 میکنیم x برابر 3 است. 393 چیکار میکنیم حاصلش رو گیریم برای y نشاندگیش میگم خیلی گفتگی اکستریم لیکن یه فرق نیست 12 مینوس 3x کوادرات رو یافتیم اکنون همین چی را به 9 برابر میکنیم 3x کوادرات برابر 9 از اینجا x برابر پلوس مینوس 2 دارد یعنی نقطه های کریتیکی رو یابیم مینوس 2 و 2 رو یافتیم دو تا نقطه است. نقطه اکستریموم و نقطه اکستریموم در نیوکلین اگر با y نشون میده اکستریم پرستیسیون لیکن هر دوش یک نشون میده برای چه کردن نورمال بود 394 چیکار میکنیم یابیم حاصلش رو این میشود 16x مینوس 4x کوب بعد همین رو گیریم و 9 برابر کنیم 16x مینوس 4x کوب بعد شما باید این مدل رو کار کنیم چرا کار کنیم 4x رو از قوس بیرون گیریم این میشود 4 مینوس x کوادرات از اینجا سه تا ریشه داریم 9 میشود unq پلوس مینوس 2 یعنی سه تا نقطه اکستریم داریم. 395 چیکار میکنیم اول حاصلش رو گیریم این میشود x کوب مینوس 2x بخش 2x کوب موازه 5 ضرب 4 2 میشه 2x کوب مینوس 2x بعد ریشه هاش رو اگر یابیم یعنی 2x کوب مینوس 2x رو باید برابر 9 کنیم از اینجا 2x رو از قوس بیرون کنیم x کوادرات مینوس 1 برابر 9 میشد از اینجا سه تا ریشه 9 پلوس مینوس 1 این 3 میشد. 396 نقطه ماکسیموم فونکسیون برای ماکسیموم یافتن این هم سوال چک میکنیم باز هم چی نقطه اکستریم رو میابیم بعد بین آنها ماکسیموم یا مینیمم باید انتخاب کنیم فونکسیون که بالا رفتنش ممکن پایین رفتنش ممکن چیکار میکنیم یکم کارش ما میکردیم تو حاصلش رو یابیم حاصل این فونکسیون این میشد 4x کوب مینوس 36x تا یافتیم بعد کارش ما ریشه هاش رو یافتیم ریشه وقتی میگوییم این رو با 9 برابر کنیم وقتی 9 برابر اکنون x ها رو یابیم همین مدل کار کنیم با قوس جدا کرده میتونیم x کوادرات مینوس 9 میشود برابر 9 بعد از اینجا x برابر 9 است یا اینکه x برابر پلوس مینوس 3 یعنی ما سه نقطه اکستریموم داریم بین این سه نقطه بعضی نقطه‌شون ماکسیمومشون داشت ممکن بعضیشون مینیمم در اینجا ما ماکسیموم میپرسه چه میابیم ماکسیموم و مینیمم باید خط تیره رو کشیم و ریشه ها رو مونیم ریشه رو از خورد به کلام همچون نابرابری حساب میکنیم این رو 9 3 اگر نابرابری فهمده باشه منطقش هم خیلی است بعد من باید یابم کی فونکسیون پلوس و مینوس میشود و من در این رو در حاصله ها باید سنجم نه در فونکسیون خودش
байни -10 ва -2 ва -1 интихоб кунам, бигзорам -10 бошад. -10-ро мамонам, ҷавоби ма -3 мешавад. Байни -3 ва 0 -1-ро мемонам, минус плюс мешавад. 1-ро гирам, -10-ро гирам, плюс. Нигоҳ кунед, ман ҳамчун нобаробарӣ кор карда истодам. Агар нобаробарӣ дарсошо бинед чӣ кар кор мекунем? Нигоҳ кунед, ман дар ҳосила монда дида истодам. Як ададро интихоб карда кай плюс, кай минус мешавад, ҳамонро дида истодам. Ва ин ба мо чӣ мегӯяд? Ин ҳосила дар асл вақте мо ҳамин нобаробариро кор мекунем ва кай функсия ман ба боло меравад, кай ба поён меравад. Яъне аз минус беохир функсияи шумо ба поён, минуса ин чӣ? Ба поён меравад, камравӣ аст, арзон мешавад. Байни -3 ва 0 баъд шумо ба боло меравед, функсияи шумо ба боло рафта истодааст. Аз 0 то 3 боз ба поён рафтем, бо кризис шуд, ба поён рафтем. Баъд аз 3 то беохир боз ба боло рафтем. Акнун ин нуқтаҳо чиро меонанд? Функсияи шумо дар -3 ин минимум аст. Яъне шумо ба поён, ба боло рафтем. Минимум ҳаст. Аз боло ба поён ин максимум аст. Аз поён ба боло ин минимум ҳаст. Яъне барои шумо нуқтаи максимум ин 0 аст. 397. Биёин кор кунем. Ба 396 монанд аст. Аввал ҳосиларо мегирем. 5х дар дараҷаи 4 минуси 5. Баъд мо бояд решаҳоро ёбем. Яъне 5х дараҷаи 4 минуси 5-ро ба 0 баробар кунем. Ва агар 5-ро ақаз берун кунем, х дараҷаи 4 минуси 1 аз 0 калон аст. Аз инҷо чанд реша дорем? 2 реша дорем, плюс минуси 1. Мефаҳмед? ҳам плюс ҳам минуси 1 шуд. Баъд хати тирро мекашем, решаҳоро аз хурд ба калон бояд монем. -1 ва 1. Баъд мо бояд нобаробарӣ кор кунем. Нобаробарӣ фақат бо ҳосила, на бо функсияи худаш. Аз минуси беохир то -1 як ададро интихоб кунем, бигзор -10 бошад. Дар ҳосила монам, ҷавоби ман плюса мешавад ё минуса? Ин плюса мешавад. 0-ро гирам, минус, дар инҷо плюс. Акнун нигоҳ кунед, ин чӣ дар бораи функсияи шумо мегӯяд? Функсияи шумо аз минуси беохир то -1 ба боло рафта истодааст. Аз -1 ба 1 ба поён рафта истодааст. Минуса маънои ба поён рафтан, плюса маънои ба боло рафтан. Баъд нигоҳ кунед, ин нуқтаи шумо максимум аст, ин нуқтаи шумо минимум аст. Яъне ҳам фарз кунем, масалан, функсияи шумо ба боло, ба поён рафта истодааст, ин ба шумо максимум метиҳад. Вақти шумо аз поён ба боло минимум метиҳад. Аз мо чӣ нуқтаи минимумро мепурсад, ин албатта ки ин 1 аст. 398 нуқтаи максимум функсияро ёбем. Аввал боз чӣ кор мекунем? Ҳосилашро гирем. Ин мешавад х квадрат ҷамъи 2х минус 3. Баъд решаҳоро ёбем. Ҳамин ҳосиларо гирифта ба 0 баробар кунем. Ин модули квадрати аст. Шумо ба қавсҳо ҷудо карда метавонед. х ҷамъи 3, х минус 1 баробари 0 карда метавонед. Аз инҷо дута реша дорем. Минус 3 ва 1. Ин ду нуқтаи экстремум ё критикӣ ҳастанд. Баъд чӣ кор мекунем? Хати тирро мекашем. Нуқтаҳоро аз хурд ба калон мемонем. Хурд ман -3 ва 1 аст. Ин минус беохир сар мешавад, ин то беохир меравад. Акнун ман бояд фаҳмам кай плюс, кай минус аст. Як адад интихоб мекунам. Дар ҳамин фосилаҳо дар ҳосила мемонам. Оё ишораи ман плюс аст ё минус аст? Минуси 10-ро мегирам. Минуси 10-ро гирам, ин плюс мешавад. Байни -3 ва 1 0-ро интихоб кунам. Агар ман ин минуса мешавад, дар инҷо бо плюса. Яъне чӣ ман дорам? Плюс бошад, функсияи шумо ба боло рафта истодааст, пешравӣ. Вақте ки минус аст, поёнравӣ, кризис. Аз 1 то беохир ба пешравӣ. Вақте ки шумо аз боло ба поён меравед, ин нуқтаи максимум аст. Вақте ки шумо аз поён ба боло меравед, ин нуқтаи минимум ҳаст. Аз мо чӣ мепурсад? Максимумро мепурсад, ин ки дар -3 мешавад.